دور کائنی، اللہ توں دور کائنی، عبادت توں دور کائنی۔ انہاں دے شاناں ہن کہ او یا رکوع وچ کھڑے ہوندن یا سجدے وچ ہوندن۔ توجہ ہے نا؟ اللہ فرمیندے، میں انہاں دے خلوص دا آپ گواہ ہاں۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ کہیں بندے کوں انہاں دے ایمان تے خلوص دی گواہی ݙیوݨ دی کیا لوڑ ہے؟ انہاں کوں ضرورت کائنی کوئی بندہ ساݙے خلوص دا گواہ بݨے، ساݙے ایمان دا گواہ بݨے۔ فرمایا، میں اپݨے رسول دی نبوت تے رسالت دا وی خود گواہ ہاں، تے محمد رسول اللہ دے صحابہ دے خلوص تے ایمان دا وی خود گواہ ہاں۔ توجہ ہے نا؟ یا اللہ، او آپس وچ مہربان کیوں ہن؟ کافر تے سخت کیوں ہن؟ تیرے نبی دے رلے کیوں ہن؟ او رکوع کیوں کرن؟ سجدہ کیوں کرن؟ جتنی بندے آئے بیٹھے ہوئے، توجہ کرائے۔ اللہ قرآن وچ فرمائے، یبتغون، ایندا معنی پڑھدے ہو، چاہن۔ او نبی نال ات واسطے ہن، او کافر تے سخت ات واسطے ہن، آپس وچ مہربان ات واسطے ہن، او رکوع تے سجدے ات واسطے کرن۔ یبتغون، او ایندے بدلے چاہنن، کیا چاہنن؟ فضلا من اللہ۔ میں ٻڈھڑا تھی ڳئے۔ میں دعا کردا، تقریر ٻڈھڑیاں نہیں جی میں۔ فضلا من اللہ ورضوانا۔ اللہ فرمیندے، میرے نبی دے صحابہ نبی دے نال ہن، یا میرے نبی دے صحابہ کافر تے سخت ہن، یا میرے نبی دے صحابہ آپس وچ مہربان ہن، یا میرے نبی دے صحابہ